عليكم ورحمة الله وبركاته. الصلاة والسلام على محمد صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. كالعادة عندنا دروس في الفرنسية. كما اليوم جبت لكم لا غرامير. اليوم نتعرفوا على لو سوجي اي لو فيرب. كنا قريناهم من كتاب السنة 5 ابتدائي، لو ليفر دو 5e بريمير، لو سوجي اي لو فيرب. اليوم نشرحه لكم بطريقة مبسطة ان شاء الله تفهموه. عندنا لو سوجي اي لو فيرب. كاسكو سي لو سوجي اي لو فيرب؟ هنا عندنا سؤال، ما هو سوجي وما هو لو فيرب؟ Le verbe est un mot qui exprime une action ou un état. Le verbe هو فعل، عبارة عن كلمة exprime une action، تعبر عن فعل قمنا به أو عن حالة état. l'état هي الحالة، l'action هي الفعل. Exemple d'action. Les enfants sautent sur la trampoline. Les enfants sautent sur la trampoline. La trampoline هي هذيك اللعبة اللي الأولاد يقفزوا عليها. Saute c'est le verbe sauter. هنا عندنا troisième personne du pluriel نديرو ENT. إذن l'action هي le verbe sauter. ما هو الفعل اللي قاموا به؟ هو الفعل sauter. Le verbe sauter exprime une action. هو عبارة عن action، عن فعل قمنا به. Exemple d'état. الأمثلة عن الحال. La marguerite est une fleur. ماشي الحال نتاع العربية اللي نقولوا عليه حال ولا نعت ولا لا، هذه الحالة اللي نقوم بها أو نكون فيها. هنا تقريبا تجي للصفة أو الهيئة اللي يكون فيها هذاك الشخص. لا مارغريت هنا عندنا une plante ولا une fleur est une fleur. La marguerite est une fleur. ما هي لا مارغريت؟ هي زهرة. Le verbe être exprime un état. يعني هذا الفعل فعل le verbe être هنا راه conjugué، راه مصرف. إذن le verbe être exprime un état. L'infinitif du verbe. إذن فهمنا le verbe d'état وفهمنا le verbe d'action. L'infinitif du verbe. L'infinitif est la forme non conjuguée du verbe. L'infinitif هو الفعل الغير مصرف. L'infinitif est sans indication de personne ou de temps. هنا الانفينيتيف ما يقولناش، ما يهضرناش على الشخص ولا على الزمن، هو عبارة عن فعل غير مصرف. Conjugaison du verbe. تصريف الفعل. Le verbe se conjugue. Sa terminaison change selon la personne et le temps. Le verbe se conjugue يعني كي يتصرف. sa terminaison النهاية نتاع الفعل تتغير حسب la personne، الشخص ولا الزمن. نشوفوا هنايا selon la personne، حسب la personne، حسب السوجي. يعني السوجي هو اللي يقوم بالفعل. عندنا je, tu, il, nous, vous, il و elle au pluriel. هذا الضمائر يعوضوا السوجي، يعوضوا الأشخاص أو الشخص أو الحيوان أو اللي أي سوجي قام بالفعل، هاد لي برونو يعوضوه. هذه هي selon la personne. عندنا je saute تي، هنايا عندنا radical، هنا سي لو radical. La terminaison هي اللي تتغير jusqu'à تي، حتى للتي نحبسوا الفعل هنا. هاد لي terminaison هما اللي يتغيروا حسب الضمائر أو حسب صاحب اللي قام بالفعل أو سوجي ولا لو طون، الزمن، لو باسي ولا البريزون ولا الفيتور. إذن عندنا الراديكال هو صوت
لي تيرمينيزون هنا راهي متغيرة حسب المفرد حسب الجمع. هنا شوفوا عندنا جو صوت او، تو انت tu sautes es، il ou elle في المفرد troisième personne du singulier saute اللي هو أو هي، عندنا لا تيرمينيزون او. nous sautons نحن ons. vous أنتما vous sautez ez. شوفوا لا تيرمينيزون z. هنا عندنا تيرمينيزون، هنا عندنا راديكال. راديكال هو الفعل من غير نهاية الفعل، طبعا من غير لا تيرمينيزون. سمحوا لي في العربية شوية عيانة في العربية. إذن عندنا il ou elle au pluriel troisième personne du pluriel. هنا عندنا الجمع هم وهن هنايا صوت ENT la terminaison ENT، والغاديكال يبقى دايما لا يتغير. le verbe sauter عنده كاع لو راديكال تاعو يخلص تي. طبعا في الفيرب صوتي الأفعال الأخرى يتغير الراديكال. se conjugue selon le temps. هنا se conjugue يتصرف حسب الزمن. نشوفوا مع بعض. عندنا لو باسي، عندنا لو فيرب صوتي هنا IS سي لامبارفي. لامبارفي اوسي سي لو باسي. لامبارفي نلقاوه بزاف في لي كونت في القصص. مع الوقت نتعرفوا على لامبارفي ونتعرفوا على الباسي كومبوزي. هنا جو صوتي IS، j'ai sauté passé composé. هنا imparfait imparfait وهنا passé composé. إذن je sauté IS. شوفوا لا تيرمينيزون تغيرت مش كيما كانت في البريزون. j'ai sauté accent. إذن الراديكال يبقى هو ما قبل لا تيرمينيزون في الفعل نقولوا له راديكال. هنا عندنا لو باسي. شوفوا لو بريزون جو صوت اس صوت. هنا عندنا راديكال، هنا عندنا تيرمينيزون. لو فوتور جو صوتري جو صوتري جو صوتري لا ميم شوز. هنا راديكال. شوفوا لا تيرمينيزون تاع الفوتور كيف خلصت ERAI. إذن الفعل يتغير حسب لي تيرمينيزون وحسب الزمن. نشوفوا هنا لو سوجي دو فيرب. لو سوجي دو فيرب désigne la personne l'objet ou l'animal. ممكن يكون الفاعل اللي هو سوجي فاعل تاع اللي قام بالفعل يكون شخص أو يكون شيء أو يكون حيوان. اللي يقوموا بالأفعال ممكن يكونوا حيوان، ممكن كاين أشياء يكون قدامهم فعل، وممكن يكون شخص. Le sujet peut être un mot ou un groupe de mots. وممكن يكون كلمة أو مجموعة من الكلمات. نشوفوا ليكزامبل تاع سوجي أنيمال. هنا عندنا لو شوفال تير لا كورد. إذن هنا لو شوفال هو حيوان، هنا سوجي أنيمال. وهنا عندنا فعل لو فيرب، هنا سوجي وهنا عندنا فيرب. هنا كومبليمون دوبجي بيان سور. Exemple 2. Le sujet est une personne. السوجي هو شخص اللي قام بالفعل. عندنا l'enfant joue de la musique. L'enfant sujet joue verbe. هنا le sujet du verbe هو personne. هنا sujet du verbe هو animal. L'enfant joue de la musique. هنا complément d'objet direct اللي هو مفعول به. Autre exemple. Ou bien le sujet est une chose. ممكن يكون فعل ويكون قدامه شيء، هذاك الفعل ينتمي لهذاك الشيء. Le phare brille dans la nuit.
لو فار هذاك الضوء الكبير هذاك بغي يلمع في الليل. لو فار هو شيء، إذن sujet de chose. بغي هو verbe. Dans la nuit, complément d'objet direct. Pour identifier le sujet du verbe, on pose la question. باش نميزو بين السوجي، نميزو السوجي نتاع الفيرب، نطرحو أسئلة. نشوفو هنا pour la personne. pour la personne نقولو باش نعرفو شكون اللي قام بالفعل، نقولو qui زعما casser la chose ولا manger هذيك la chose ولا qui joue avec mon frère. دايما نسألو شكون اللي قام بالفعل. هذه pour un personne ولا حيوان ou animal. دايما نطرحو هذا السؤال qui. نشوفو هنايا pour une chose. هنا كي يعطونا جملة فيها une chose نحاولو نسألو ونشوفو qui ماذا، qui. هنا qui هي من، هنا نقولو من وهنا نقولو ماذا. qui هذه نقولوها pour une chose. كيما هنا le phare brille dans la nuit، نقولو qu'est-ce qui brille dans la nuit، ونديرو علامة استفهام. الجواب يولي le phare brille dans la nuit. ديرو السؤال pour une personne. Désolé pour une personne ولا animal. نشوفو هنا l'enfant، نطرحو السؤال qui est-ce qui joue de la musique. Qui est-ce qui joue de la musique? C'est qui joue dans la musique? Qui est-ce qui joue dans la musique? L'enfant de la musique. L'enfant joue de la musique. شوفوا الحيوان. Qui est-ce qui tire la corde? Qui est-ce qui tire la corde? Le cheval. إذن هنا الحيوان هو قام بالفعل، وهنا الطفل قام بالفعل، وهنا الشيء اللي يلمع هو الشيء هذا الفار. هنا عندنا exemple de verbe à l'infinitif. Les verbes à l'infinitif ils sont pas conjugués، غير مصرفين، يعني عندهم نهاية واحدة. الفعل هذا كيكون عنده ترمينيزون واحدة لا تتغير حسب لي جروب برك. إذن exemple de verbe à l'infinitif الغير مصرف نقولوا عليه الانفينيتيف. عندنا verbe d'action الحركة. courir الأفعال اللي نديرو فيهم الحركة. courir sauter manger dire écrire marcher prendre، اللي هي كاع الأفعال اللي نقومو بها. مثلا l'enfant court الطفل يجري. إذن هذو لي فيرب داكسيون، وكاين أفعال مازالو هذو مجرد exemple. Ce sont des exemples. شوفوا verbe d'état. les verbes d'état. les verbes d'état اللي نحطوهم نوصفوا بهم أو نحاولوا نبينوا ذيك الحاجة كيفاش راهي الحالة تاعها. عندنا verbe d'état، عندنا être paraître sembler اللي هو يبدو، حتى paraître يبدو، devenir صار أو يصير، demeurer يبقى، rester يبقى، avoir l'air يتهيأ له. مثلا l'élève paraît malade. l'élève يظهر عليه أنه مريض، يظهر أنه مصاب أو مريض. سمحوا لي على العربية. مهم نحاول نوصل لكم وندير كل المجهودات تاعي. أنا المهم هذا الدرس يوصل لكم بيان، تعرفوا السوجي والفيرب. qu'est-ce que c'est que le sujet et le verbe؟ قلنا le sujet هو الفاعل
لو فيرب هو الفعل. انا شرحت لكم الفاعل والفعل، لكن ما نحطوهمش كيما في العربيه. دائما لو سوجي يجي اول الكلمه، لو سوجي يجي اول الكلمه، يعني قبل الفعل، ما نديروش بعد الفعل، بلا كنت تلف لكم مع العربيه. اذا on a le sujet avant le verbe. قلنا les verbes d'état: être, paraître, sembler, devenir, demeurer, rester, avoir. دايما وهذو نصرفوهم، ما نخلوهمش راهم à l'infinitif. كيما هنا j'ai conjugué le verbe paraître. paraître، l'élève paraît à et chapeau été. إذا نتوما حاولوا تحفظوا هذه الأفعال نتاع l'état منين داك تلقاوهم. سورتو لو فيرب اتر، لو فيرب اتر تلقاوه بزاف. وهذو الافعال داكسيون اللي نقومو بهم كاين بزاف افعال، كاين شونتي، كاين دير، كاين سيزير، كاين الي، كاين بارتير، كاين كاع هاد الافعال اللي نقومو بهم وفيهم حركه نسموهم لي فيرب داكسيون. لي فيرب داكسيون. إذا عندنا نوعين، les verbes d'action et les verbes d'état. On va faire quelques exercices ensemble. نديرو بعض التمرينات مع بعض. نشوفوا هنا dans les phrases qui vont suivre الجمل المتتالية اللي موجودة معنا trouver le verbe. ثانيا trouver le sujet et le verbe. هنا نحوسو الفعل اللي هو le verbe. ثانيا نحوسو على le sujet et le verbe. Première phrase. عندنا l'oiseau est sur la branche. واش قلنا نحوسو le verbe. Le verbe c'est l'auxiliaire être. هذا هو الverbe. إذن qui est-ce qui est sur la branche? Qui est-ce qui est sur la branche؟ دايما نسألو من الذي قام بالفعل. L'oiseau qui est sur la branche. هذا جاي من مجموعة إيتا اللي كنا قريناهم. عندنا لي فيرب داكسيون وعندنا لي فيرب ديتا. إذن منهم لو فيرب إتر. La lavande sent très bon. هذه عبارة عن بلانت ونبتة sent très bon. sent الشم تاعها جميل. لا لافوند هي الخزامة، نبتة الخزامة. Le dauphin saute hors de l'eau. Qu'est-ce qui saute? Qui est-ce qui saute? Qui؟ قلنا نديروها للسؤال عن الحيوان أو الإنسان. Qui est-ce qui saute? Le dauphin qui saute hors de l'eau. إذن هنا نحوسو السوجي والفيرب. هذا السوجي وهذا لو فيرب. نشوفو هنا الوازو سي لو سوجي. ما نبقاش نكرر في الكلمة تاع سوجي وفيرب، نديرو اس اي في، هذه تكفي. باش تبين لو سوجي والفيرب دير اس ولا في. إذن qui est-ce qui est sur la branche? C'est l'oiseau qui est sur la branche. إذن اللي قام بالفعل هو السوجي l'oiseau. La lavande sujet, sent, verbe, le verbe sentir et le verbe être. Le dauphin saute hors de l'eau. الدلفين يقفز خارج الماء. إذن le dauphin sujet, saute verbe. Qui est-ce qui saute? C'est le dauphin. هو السوجي.
Le vieux marche sous la pluie. Le vieux marche sous la pluie. العجوز يمشي تحت المطر. Qui est-ce qui marche sous la pluie؟ نسأل من الذي يمشي تحت المطر؟ Le vieux اللي هو le sujet. sujet marche الفعل اللي قام به هو هذا marcher. Le verbe marcher هنا راه conjugué avec troisième personne du singulier. الضمير الثالث للمفرد. إذن troisième personne du singulier هو le vieux. نقدروا نعوضوه بإل. نقدروا نعوضوه بإل. le vieux ما نقولوش آل. نعوضو بإل مي ما نعوضوش بآل. إذن الجملة الثانية le cadeau est bien emballé. الهدية هي bien emballé يعني شو نقول لك emballé مجهزة مسقمينها مغلفينها. كي نغلفوها ونسقموها نقولوا emballé. كيسو كي قلنا نديروها للأشياء. هذا السؤال نطرحوه كي يكون عندنا شيء. كيسو كي bien emballé. Le cadeau est bien emballé. إذن le cadeau sujet et le verbe. إذن le cadeau c'est le sujet et le verbe être. Le cheval galope dans le champ. Le cheval galope dans le champ. Qui est-ce qui galope dans le champ? Qui est-ce qui galope dans le champ? Le champ. قلنا كي نستعملوها للحيوان ولا للشخص. pour la personne et pour l'animal. نديرو هاد العلامة تاع كي من. Qui est-ce qui galope dans le champ? Le cheval galope dans le champ. إن شاء الله تكونوا فهمتوا الدرس. نتلاقاو في دروس أخرى إن شاء الله. ما تنساوش لابوني، ما تنساوش لايك، ودعمونا باشتراكاتكم وبلايكاتكم. مع السلامة في الدرس القادم إن شاء الله. درس اليوم يكون مفهوم وكان مبسط. أي حاجة ما تكونوش فهمتوها ديروها لي في التعليقات. ليسي ان كومنتير وأي تعليق مرحبا به. ربي يخليكم وربي ينجحكم إن شاء الله. موفقين يا رب. مع السلامة في فيديو آخر. إلى الملتقى. سلام.